گلي گلي، اهو تنهنجو پيء ناهي علڻ؟ ڇو؟ ڇو ناهي منهنجو پيء؟ اهو منهنجو پيء آ. امان چوي پئي ته علڻ تنهنجو پيء آ. آهي ته تنهنجو پيء. ڪن اورچ ڪر ته ٻڌائين. پر اهو صحيح ماڻهو نه آهي. ڇو صحيح ناهي؟ صحيح سلامت ته آهي. اک نڪتل اٿس يا ڪن ڪپيل اٿس. ڇو صحيح ماڻهو ناهي؟ او گلي منهنجي باغ جي ڦلي، منهنجو مطلب اهو ناهي. مطلبي ماڻهو ته پوء پنهنجو مطلب سمجهاء نه. ڇو مان توکي هينئر ئي ٻڌايان؟ خبر اٿئي، اهو جيڪو تنهنجو پيء آ نه، اهو ٽونيء سان صحيح نه ٿو ڪري. ويچاري کان زال کسي ويو آ، اهو صحيح ڪم آ؟ چاڪليٽ کسيس ها، پيسا کسيس ها ته به ٺيڪ هو، هاڻ ان ويچاري جي زال کسي ويو آ، اهو صحيح ڪم ڪيو اٿئي؟ بابا ته ڪنهن جي ٻڌي ئي ڪونه ٿو. ڀلا ٻوڙو ٿي ويو آ ڇا؟ ڇو؟ مان ڪو ڪنن جو ڊاڪٽر آهيان ڇا جو مون کي خبر پئي ته ٻوڙو ٿي ويو آهي. ٿورو ڪن اورتي ڪر ته هڪڙي ڳالهه ٻڌايانء. رڙ نه ڪجانء ڪن ۾. نه نه. ٻڌاء. تنهنجو پيء به صحيح ماڻهو ناهي. تنهنجو پيء به صحيح ماڻهو ناهي باقي هي صحيح ماڻهو آهي. ايهي. اڙي ادا جمن ڇو ٿو روئين؟ اڙي امان کي ته پنج سال ٿي ويا آهن موئي هاڻي ڇو ٿو روئين؟ ادا ادا امان جي سڪ ناهي لڳي. پير ۾ ڪنڊو لڳو اٿئي ڇا؟ ادا وڏا انتهائي بيڪار ۽ بدبودار ذريعن مان خبر پئي آهي ته سيٺ ڌنو ڌوٻي ان مسئلي جي ڇنڊ ڇاڻ پيو ڪرائي ته الڙ جواريء کي چڻن ۾ زهر ڪنهن ملائي ڏنو هو. اڙي چريا، انهيء ۾ روئڻ جي ڪهڙي ڳالهه آ؟ الڙ کڻي چڻا کائي ها، زهر کڻي نه کائي ها. چون ٿا ته ڌنو ڌوٻي ٿو چوي اصلي مجرمن کي جيل موڪلينداسين. ادا، مسڪرن جي ڳوٺ ۾ اصلي شيء ملڻ نه رڳو مشڪل آهي پر ناممڪن به آهي. انهيء ڪري تون فڪر نه ڪر. اصلي مجرم ڌنوء کي ڪڏهن به ڪونه ملندئي. ادا وڏا، انهيء گونگي هوٽل واري گلو گرناريء کي حلفيه بيان ڏنو آهي ته چڻن ۾ زهر عيدن ۽ جمعن ملايو آهي. ۽ اسان ساک کڻي وينداسين ته چڻن ۾ اسان زهر ڪونه هو ملايو. اها ته ڪوڙي ساک ٿي نه. اڙي چريا، ساک ڪوڙي ٿيندي ئي ناهي. ساک معنيٰ سچ. پر جيڪڏهن ڌنو ڌوٻي هڻي گهوٻي اسان کان ساک وٺي ئي نه ته پوء؟ ڇو ڇو ڪونه وٺندو؟ چوندو ته اوهان جي ساک ميري آهي، ڪني آهي، اڻڌوتل آهي. مطلب ته هن کي اسان جي ساک تي اعتبار ئي نه هجي ته پوء؟ ادا جمن، اسان اصل مڃينداسين ئي ڪونه ته ڪو چڻن ۾ اسان زهر ملايو. ته پوء ان ڳالهه تي پڪو رهجانء. ها ها، اهڙو پڪو رهندس جهڙو پٿر. ته پوء ٺيڪ آهي، هلي آ ته هلي هاڻي ڪو ٻيو ممڻ مچايون. وري ڪنهن کي ٿا ٽانڊا ڏيون. ادا جيڪو منهن ۾ مليو. ها ملاء تاڙو اٿ تاڙو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.